ربن، ائين نه سمجهه ته مان توکان ڊڄي ويو آهيان. تڏهن مان اچي تنهنجي سامهون پنهنجي صفائي پيش ڪرڻ چاهيان ٿو. نه، مون تي فرض بڻجي ٿو ته مان توکي حقيقت کان آگاهه ڪيان. اوٺا، صبح جو تون ڳوٺ ڇڏڻ وارو آهين. پوء مون سان اها همدردي ڇو؟ ڳوٺ ته مان ڇڏيان ٿو. پوء مون کي احساس ٿيو آهي ته ڳوٺ وارن جو قدر ڪرڻ گهرجي. احساس ٿيڻ ته ڏاڍي سٺي ڳالهه آهي اوٺا، پر دل ۾ بغض نه هجي. بغض رکڻ وارا اهي ٻيا هوندئي، مان نه ربن. ڇو ته مان جنهن سان مٽي ڪئي آهي اها به سڌي ڪئي آهي.